یک ذمہ داری، آ شرفدار اشکن زانوکاں کہ تو چون وتی خیال کن، انچو کہ الہامی شکل تو وہ کاہاں، وت کیت، تو آئی وتی تجربہ شرفدار سر۔ اچھا، یکے عمداً ہے اور یکے قصداً ہے۔ قصداً ہے۔ کہ ما میں فارسی لفظاں دوئیں، یکے عمداً ہمیش کہ آ تئی سرا چہ وت کے الہام بی۔ جی۔ او دومی تی قصداً، قصداً کہ تو زور کنے، یک فرمائش، یک گلوکارے ترا گوشی کہ بھئی اے دونے ایشی سرا چوش چوش بلیک۔ جی۔ یا کہ یک انچیں حادثہ ہی بوتا، یک مردمے کہ دیگر کہ بھئی حادثہ بلیک۔ لیکن گیشتر شاعر کہ ما گوشاں کہ ہما کہ آئی شاعری توکا جمالیت ہستیں، آ جمالیت قصداً نہ، آ عمداً۔ جی، جی۔ تو گیشتر منی خیال ءَ آ کہ مکملیں شاعراں یا کامیابیں شاعر آہاں گیشتر قصداً شاعر نے، عمداً شاعر جی، ما لوٹیں کہ مراگش دیوان زیبدار بہ بیت تو شعر چیزی اشکنائیں مارا۔ من چونے آ اردو ءَ لکھاں، بلے بلوچی ءَ چیزے تو اردو ہم گوشت کنے، بلوچی ءَ تیر چیزی ما بلوچی ءَ لہتے شعر گوشاں۔ جی۔ کہ منارا دوست بے اے ہاترا تو۔ منارا دوست بے۔ منارا دوست بے اے ہاترا تو۔ واہ۔ ترارا مردمی ءِ چہرگے جاں۔ واہ۔ اے یک شعرے، ایشی ءِ پدا اردو ٹرانسلیشن ما کتگ کہ پیار آتا ہے اس لیے تجھ پہ کہ تیرا چہرہ کسی سے ملتا ہے۔ واہ۔ تو دگہ بلوچی ءِ چندے شعر ہم جی۔ کہ ہونے پیما او منی جان، منی جانا بیا۔ ہونے پیما۔ ہونے پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ واہ واہ، باز وش۔ ہونے پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ باز وش، باز وش۔ جنت و حور و تہوراں چہ فراموش بئے۔ ہاں، جنت و حور۔ جنت و حور و تہوراں چہ فراموش بئے۔ بس یک رندے منی دوست و بولانا بیا۔ واہ واہ، باز زبردست۔ ہونے پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ باز زبردست، باز زبردست۔ جی شرفداراں، شعر دیوان دیما روان انت تو ما وتی شاعراں ہم آہانی ہیال لیکھاں شمارا سر کنگ ءِ جہدا کنیں تو آہانی شعراں، آہانی گوشتگیں گپاں۔ نوں ما ندیم صاحب تئی نیمگا رویں۔ جی سر۔ انچو کہ ما خیام ثنا ہم جست کو، ترا ہم جست کنیں۔ تئی شاعری کنگ ءِ انداز چون ایں؟ مطلب چون ترا آمد بی و آ پیمانہ چون ایں؟ تو چون آئی ءَ نبشتہ کنے، وتی لبزاں کارے، تو وتی تجربہ شرفدار اشکنوکاں سرپد بیت۔ جی۔ منی خیال ءَ زاہد جان، شاعر کہ استے چاگرد ءِ حساس تریں انسان ایں۔ پیغمبراں چہ بعد اگاں است ہستی گڑا شاعر ایں۔ جی۔ مثلاً رسول کریم صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، ان الشعر حکمت۔ شاعری بے شک حکمتے۔ ہاں۔ یا واجہ اے گوشتن کہ الشعراء تلاميذ الرحمن۔ واہ۔ شاعر رحمان ءِ شاگرد ایں۔ واہ۔ ایشی معنی ایش کہ شاعر ءِ ذمہ داری ہما ایں کہ آ پیغمبرانی ہم نہ بوتاں۔ جی۔ پیغمبراں ہر معاملہ آ لبز گوشت نہ کتاں کہ شاعراں گوشتگاں۔ ہاں۔ مثلاً من ترا منصور حلاج ءِ جی۔ واقعہ گوشاں کہ ہر کس گوشت نہ کتا نہ لہت۔ جی۔ منصور حلاج ءَ گوشتا۔ واہ۔ ہما اندری مارشت کہ بوتگ انت، آہانی درانگاز کنگ ءَ ہچ چک ءُ پد نہ بوتا، من پاہو دیگ بی، من ٹکر ٹکر کنگ بی، وتی لبز کہ است درانگاز کتگ انت۔ جی۔ ہمے وڑا شاعر کہ است چاگرد ءِ حساس تریں مردمے۔ جی۔ نوں من گنداں یک چورے آئی ءَ را جنکوکے آئی ءَ گوشان سرا نی۔ جی۔ چورے بچکوکے آئی ءَ کستے لوئے بڈانی اسکول ءَ شت کت نہ کن۔ جی۔ یک جنوزامے آئی دست پہ پنڈگا دراجیں۔ ہاں۔ یک کماشیں مردے بارا زرت نہ کن، بلے بارے کوپگانی۔ واہ۔ من ایشاں کہ گنداں منی اندر ءِ مردم کستے وت سرا وت لبزاں کمائیت، چو تسبیح دانگان ڈولا ہن کستے سینچیت و دیما منی شعر ءِ مصرع تیار کنت۔ باز وش۔ من پریشے واسطہ نہ جہد کنگ لوٹی، نہ جیڑگی لوٹی۔ باز جوان۔ فی البدی کستے آ چیز دیما حاضر باں، ظاہر باں۔ جی واجہ۔ ہمے حوالہ کہ استیں شاعر ءِ ذمہ داری ہمیش کہ وتی چاگرد ءِ سیاسی باں، سماجی باں، معاشی باں، ہر حوالہ ءَ، ہر مسئلہ کہ گندی آئی ءَ نہ ایوک بجیڑیت، بلکہ آئی ءَ درانگاز ہم بکنت۔ جی واجہ۔ آ دگہ گپے کہ ایشی پشت ءَ آئی ءَ اگر نقصے رسید، تاوانے رسید، نقص و تاوان ءَ مچاریت۔ جی۔ پرچا کہ الشعراء تلاميذ الرحمن۔ واہ۔ باز زبردست۔ نوں ما لوٹیں کہ مراگش ءَ زیبدار کنگ ءِ واسطہ اگاں تو ما وتی اردو شعر ءَ جی۔ واناں۔ تو چونکہ گوشتگ اردو و بلوچی، ما اردو شعر ءَ وتی واناں۔ چاہتوں کا سرور رہتا ہے۔ چاہتوں کا سرور رہتا ہے۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے۔ واہ واہ، باز وش، باز زیبا، باز زیبا۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے، کون سے پھول میں چھپی ہے آگ؟ کون سے پھول میں چھپی ہے؟ کون سے پھول میں چھپی ہے آگ؟ واہ۔ تتلیوں کو شعور رہتا ہے۔ باز وش، باز زیبا، باز۔ کون سے پھول میں چھپی ہے آگ؟ تتلیوں کو شعور رہتا ہے۔ باز زیبا۔ اس قدر بے وقار وہ ہوگا۔ اس قدر؟ اس قدر بے وقار وہ ہوگا جس میں جتنا غرور رہتا ہے۔ واہ، واہ، بس زیبا، بس خوبصورت۔ اس قدر بے وقار وہ ہوگا جس میں جتنا غرور رہتا ہے۔ بس زیبا۔ دور رہ کر ہے بہت پاس میرے۔ دور رہ کر۔ دور رہ کر ہے بہت پاس میرے۔ واہ۔ پاس رہ کر جو دور رہتا ہے۔ واہ واہ، بس زیبا۔ دور رہ کر ہے بہت پاس میرے۔ واہ۔ پاس رہ کر جو دور رہتا ہے، وہ ماں کی قدموں تلے ہی جنت ہے۔ ماں کی قدموں تلے جنت۔ ماں کی قدموں تلے ہی جنت ہے۔ ماں کی باہوں میں طور رہتا ہے۔ واہ واہ، بس زیبا، بس۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے۔ بس زیبا، بس بہتر، بس خوبصورت۔ جی شرف در اشت واجہ ندیم اکرم صاحب۔ جی، شاعری وتی خوبصورتی وتی انداز ہے۔ بیا کہ استالاں جتگ پل من شپے گیوارا، بیا کہ استالاں جتگ پل من شپے گیوارا، ماہکانا اے وتی آب روان شنگینتا۔ شاعری لازم انچو کہ آئی گو کہ ہر کس گوشت نہ کن، بلکہ شاعری خدائی دادی، و ہر کس شاعر ہم بوت نہ کن۔ اے الہام بیت، چا کیت، آئی آمد بیت، و آ کیت انت تو آ پدا وتی لبزانی شکلا، حیال شکلا درانگازی بوت کن۔ ما دیما جست کنیں تے خیام سنا، انچو کہ تو بلوچی شاعری ہم کنے، اردو شاعری تو گیشتر کتا شعر، تو چے سرپد بے کہ بلوچی شاعری، اردو شاعری نیاما یک رشتہ ہی ہستے، پرچہ کہ میں بازیں شاعر ہم اردو شاعری کتا، چو میں ان کا بھی عطا شاد بھی، تو ہم سلسلہ دیما برتا۔ چے چو ضرورت ہستے کہ میڈیم مختلف زبان بھی، بلوچی بھی، فارسی بھی، دیگہ زبانی بھی، چے چو ضرورت ہستے کہ دراہیں زبان اگاں شاعری گوشگ بھی؟ جی۔ اصلا ہبر چش انت کہ ما ہمے ہبر کناں کہ بلوچی ءَ اردو ءَ را چے داتا، اردو ءَ بلوچی ءَ را چے داتا۔ جی۔ خاص کر شاعری حوالہ۔ ہاں۔ شاعری حوالہ، لفظانک حوالہ کہ بلوچی ءَ اردو ءَ را چے داتا، اردو ءَ بلوچی ءَ را چے داتا۔ لیکن اگاں ادا ما قصاص بکناں، ما شاہیں بکناں بچاراں جی۔ کہ ایچو بلوچی لبزانک ءَ اردو ءَ را داتا، ایچو اردو ءَ بلوچی لبزانک ءَ را نہ داتا۔ ہاں۔ البتہ ہمے کہ مئے مختصر بحر ہم۔ ہاں۔ لیکن بحر و فارسی ءَ بنیادی طور پر۔ ہاں۔ ایشی توکا تئی سنسکرت بہ بی یا کہ تئی ہندی بہ بی یا کہ اردو بہ بی، چاہے بلوچی بہ بی، چاہے فارسی بہ بی۔ جی۔ حالانکہ فارسی تئی لبزانک ءِ مات ایں۔ ہاں۔ بیسکلی ہما کہ ما ریختا گوشن، ریختا چہ فارسی ءَ در کپتا۔ ہاں۔ اودا ما زرتی کناں کہ پلانی ءَ پلانی ءَ چیز آں۔ بلوچی ءَ چاہے عطا شاد بہ بی، چاہے ندیم اکرم بہ بی، چاہے آؤکیں وخت ءِ ہمے مکران ءِ یا بلوچستان ءِ بلوچ شاعر بہ باں کہ اردو ءَ شاعری کنگا ہاں۔ ہاں۔ آ اردو ءَ را چیزے نہ چیزے دیگا ہاں۔ ہاں۔ لیکن اردو ءَ چہ ما چیز نہ، ہاں، ما اگاں بحر زرتا، آ بحر اردو ءَ نہ، آ فارسی ءَ چیز زرتا۔ واجہ فون ہے، ہمیں گپ پدا دیما برابر۔ جی۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، زاہد جان، جوڑ ئے، پخیر ئے؟ سلامت بات ئے۔ واجہ تئی نام کئے و کجا ہندا گپا ئے؟ من صادق سنجرانی، زاہد جان، چہ دالبندین گپا۔ جی صادق سنجرانی، وش اتکے مراگشا، مئے موضوع سرحال شعر و شاعری ایں، تو اے بابت چی گوشے واجہ؟ بالکل زاہد جان، من باز خوش آں، مہمانان ہم شمنی باز سلام۔ سلام۔ وعلیکم السلام۔ اور یقیناً ہمے کہ است جان تک تگوشتے کہ مثال شاعری ہوتا کہ سوال انت تو میں تک بالکل ہما جیسے میں براسا یک شعری جت۔ جی۔ تو یقیناً ہمے دل وش بو۔ نو زاہد جان یک شعر من ہمے جنین ہمے شان مطابق ہمے ہر دو براسان ہے۔ جی۔ تو اسی ہم بھی کسی سے کیا کم ہے؟ ارشاد، ہم بھی کسی سے کیا کم ہے جب جی۔ جی، زاہد جان، چے؟ آواز آ گئے واجہ؟ ہاں، آ گئے، بگوش واجہ۔ ہم بھی کسی سے کیا کم ہے؟ ہم بھی کسی سے کیا کم؟ جب تو نہیں تو یہ کیا غم ہے؟ واہ، باز وش۔ تو یار کہ ہمے دلے تو باز خواہش است۔ یعنی یقیناً ہمارا ہما ٹیکنالوجی و ہما گندے گوشن کہ تعلیم تا، جی، جی۔ ایجوکیشن نیست۔ نون ہمے فن صحیح انت، یعنی جیسے ہمے رمضان لاشاد ات، بلوچستان تا تاج محمد تاجل ات، تو یل کہ ہمے باز انت، بلندی صاحب ات، ہمے پی ٹی وی بولان ہے، یعنی ٹوٹل چاغی تا، یعنی خیال کہ ہمے شاعر ہم باز انت، لیکن زاہد جان ہمارا سہولت نیست۔ جی۔ ہمارا کیوں سہولت نیست؟ جیسے ڈن ملکان انڈسٹری انت، فلمی انڈسٹری، آوان سہولت پر زاہد جان۔ جی واجہ۔ نو من شہ مہمان ہمے کہ نشتہ ریکویسٹ کنیں کہ یک جوانیں شعر سنائیں بلوچی زبان، اردو انشاءاللہ۔ نو قیم صاحب، تو اگاں باری تئیگی، تو مارا چیزے اشکنائیں۔ جی۔ اردو گوشے۔ اچھا، واجہ ہمیں کہ شعر گوشگا کہ غم ہے یا کم ہے۔ ہم سے کیا کم تھے۔ ایشی ءِ چونا، اے شعر چون چوش انت کہ ہم تمہارے نہیں تو کیا غم ہے؟ ہاں، ہم تمہارے نہیں تو کیا غم کیا غم ہے؟ ہم تمہارے نہیں تو کیا غم ہے؟ واہ۔ تم ہمارے تو ہیں، یہ کیا کم ہے؟ واہ۔ تو خیر، اے یاد نبی کہ کئی شاعری ہیں، وتی چیزیں من غزل اگا تو اشکنائیں۔ غزل گوشدارے نا۔ کہ اندھیرا جال پھینکا جا رہا ہے۔ اندھیرا جال پھینکا جا رہا ہے۔ اندھیرا جال پھینکا جا رہا ہے، بھنور میں چاند پھنستا جا رہا ہے۔ واہ، بس خوبصورت بات۔ اندھیرا جال پھینکا جا رہا ہے، بھنور میں چاند پھنستا جا رہا ہے۔ واہ، بس، بس۔ او ازل سے ساتھ ہم ایک دوسرے کے۔ ازل سے ساتھ۔ ازل سے ساتھ ہم ایک دوسرے کے۔ ہمارے بیچ اتنا فاصلہ ہے۔ واہ، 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 واہ۔ ازل سے ساتھ ہم ایک دوسرے کے، ہمارے بیچ اتنا فاصلہ ہے۔ واہ۔ علاوہ یار کے ہے کوئی مجھ میں۔ علاوہ۔ علاوہ یار کے ہے کوئی مجھ میں۔ واہ۔ خدا جانے خدا ہے واہمہ ہے۔ واہ، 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 واہ۔ علاوہ یار کے ہے کوئی مجھ میں۔ واہ، واہ۔ خدا جانے خدا ہے واہمہ ہے۔ واہ، واہ، بس، بس۔ کئی شب سے ہتھیلی پر ہوا کی۔ کئی کئی شب سے ہتھیلی پر ہوا کی، دیا بن کر میرا دل جل رہا ہے۔ واہ، واہ، بس زیبا، بس۔ کئی شب سے ہتھیلی پر ہوا کی، دیا بن کر۔ دیا بن کر میرا دل جل رہا ہے۔ واہ، واہ۔ وہ کہاں دیروز کے ڈھونڈوں پروں کو، کہاں کہاں دیروز کے ڈھونڈوں پروں کو، واہ۔ پرندہ وقت کا بے گھونسلہ ہے۔ واہ، واہ، بس۔ اندھیرا جال پھینکا جا رہا ہے۔ واہ۔ بھنور میں چاند پھنستا جا رہا ہے۔ باز خوبصورت، باز زیبا۔ جی شرف دارا، شعری دیوان دیما روان انت۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ کس نے کہا تھا گھر لب دریا بنائیے۔ واہ۔ شرف دارا، اے مجلس دیما روان انت، نوں ما واجہ پروفیسر ندیم اکرم ءِ نیمگا رویں۔ واجہ پروفیسر، تو بلوچی ءَ غزلے اشکنائینیت۔ او من یک جستے کناں، پدا تو چے گوش دارے۔ جی۔ انچو کہ بلوچی کلاسیکل شاعری میں عام زیبدار ہیں۔ جی۔ او مئے نوکیں شاعراں ہم کلاسیکل ءَ باز رنگ زرتا، وتی شاعری توکا ہوار کتا، انچو کہ عطا شاد بی، منظور بسمل بی، دگہ بازیں شاعر بنت۔ چچو تو چوشے کلاسیکل میں یا کوہنیں شاعری باز زیبا ہیں، آئی ءِ ضرورت است کہ من نوکیں شاعری توکا آئی لفظیات بی، چہر و شبین بی، او دگہ چیزاں ما کارمرز بکنیں۔ جو کلاسک شاعری کہ استے مئے بنیاد، بیسک سر۔ بیسک، ہاں۔ منا یاد ہے، ما قاضی صاحب کرا شتگ اتاں، لہتے شعر من گونا اصلاح کنائینگ واسطہ۔ منی شعر انچو کہ چارتا، من فوراً گوشتے کہ تو بلوچی کلاسک شاعری گوش بدار۔ گوش بدار۔ پرچہ آ ٹائم واجہ جان محمد، فقیر شاد ءِ کتاب نیتکگ ات۔ جی۔ تو پہلوانانی آواز گوش بدار۔ جی۔ بلوچی کلاسک کہ استے مئے بنیاد ہے سر۔ ہاں۔ ما اگاں آئیر در بہ براں، آئیر بواناں، آئیر گوش بداراں، گڑا مئے شاعری توکا کہ استے حسن اتکت کن۔ باز خوبصورت۔ پرچا خشت اول شد روے معمار کج۔ واہ۔ تا ثریا می روے دیوار کج۔ زبردست، بس اگر بنیاد تئی کہ استے مہر بی گڑا دیوار جند مہر بوت کت کن۔ جی۔ پمیشکا ہر نوک باند شاعر کہ استے، آئیر منی ہمے سکین ایں۔ ہاں۔ اگر شاعری پڑا دور کنگ لوٹی گڑا وتی کلاسک شاعری ضرور بوانی۔ جی واجہ۔ تو مارا نوں غزل دستونکے اشکنائیں۔ بلے کہ مئے پروڈیوسر جاوید شاہ ہم گوشگا ایں کہ بھئی تئی آواز انداز وش ایں کہ تو وتی شعر حلال کن۔ منتوار جاوید جان، باز باز مہربانی۔ ہاں۔ بسمب ارواہ گوہر قیمتی ءَ۔ بسمب؟ بسمب ارواہ گوہر قیمتی ءَ۔ واہ۔ شناس الماسیں کردارا وتی ءَ۔ واہ، واہ، باز زیبا، واہ۔ بسمب ارواہ گوہر قیمتی ءَ، شناس الماسیں کردارا وتی ءَ۔ واہ۔ و ای شمپ پیغمبریں انسانی ئیگیں۔ ای شمپ؟ ای شمپ پیغمبریں انسانی ئیگیں۔ اگاں تو کارا کائے ہر کسی ءَ۔ واہ، باز زیبا، باز زیبا۔ ای شمپ پیغمبریں انسانی ئیگیں۔ اگاں تو کارا کائے ہر کسی ءَ۔ واہ۔ و تئی لنٹ ءِ دشتی لذت بے نگانی۔ واہ۔ واہ۔ تئی لنٹ ءِ۔ تئی لنٹ ءِ دشتی لذت بے نگانی۔ زبک پہ تئی انارکے کنچتی۔ واہ، واہ۔ تئی لنٹ ءِ دشتی لذت بے نگانی۔ زبک پہ تئی انارکے کنچتی ءَ۔ واہ۔ ما عرشا دست جناں واجہ ہدائے۔ ما عرشا دست جناں واجہ ہدا۔